Yaa afaan Oromoo wannin sidhaammadhu yoonan du'ee dabree takkana yaadadhu. الحديث الخامس حديث شنفأ كان 40 نووي عن أم المؤمنين أم عبد الله عائشة رضي الله عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. رواه البخاري ومسلم. وفي رواية لمسلم: من عمل عملا ليس عليه أمرنا فهو رد. معناه حديث خنا أكن عن أم المؤمنين أم عبد الله عائشة رضي الله عنها. حديث خنا هذا مؤمن توتا هذا عبد الله جارتين بمحمد نجيني سرت هاجراتو عائشة رب الرهاجالة نو أديت نبي محمد الرا. قالت جيبت عائشة أكجت: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: إرجمان ربي نبي محمد أكجئ رحمة نجيني في آله سرت هاجراتو: من أحدث في أمرنا هذا، نمن دينا خينيا كان كيست وان هاروا فيده ما ليس منه، وان دينا كينيا الراهنتين، وان قرآنا والدد، وان حديثا والدد، وان إجماعا والدد، ويا خيسا دلقه تكافده فهو رد. وان إني فدسن نديفمت إراهن كيبلمت إسرت ديفمت دلين وان سني إسرت ديبت. حديث خنا بخاري في مسلمت أكنت أديت مسلم خرابرات واني أديت: من عمل عملا ليس عليه أمرنا فهو رد. معنى إسا نمني دلقا دينا كينيا تكا أمرين كينيا هن وافين تكا إرهن جر دلقا دلقان سن إرت ددمت تكا إرت ديفمت. حديثي كن وني نبيسسو وني عبادة ربي تي تكا وضوء صلاة صومنا فان يو أكا شريعة قد أبنت دلقمت نما دلقرت ديفمت إسين باطلة فيان تات إران كيبلمت. أما اللي حديثني كون نبيتسو نمني دين كيست بدعاء أفه دلي قدوك أف دلقان إسا هنكيبلمت. أما وني زمن نبي محمد هنجر كان أصحابني خليفة إساني باسا تكايو فدن كان أكا أصحاب عمر ركعات دم تراويح صلاة الرت ولتنمك أبو كان أكا أصحاب عثمان أذان جمعة تكو إذا أولا أدو بدعة اللي كان جن تاتي حديث خنجلة هنسينو حديث نخن وان أكثيسا هنطو مالف نبي محمد نجيني سرتها جراتو دلقان إساني دلقان أصحابتا إساني خن خليفتا سنة أبدا نونجئ جرا. أما سواني زمن نبي محمد هنجر كان أكا Qur'aana bakka takkatti walitti qabanii katabu'uu kan akka qafti'ii fi likado'oo fi laasto'oo fi lukudii harfii qur'aanati godhu'uu kan akka hadiisa fi fiqhii takka naxwii takka faraa'ida keessatti kitaaba katabu'uu hadiisa kana jala hin seentu. Hadiisni kun hin dhoowwu jechuu. Maaliif? Wanni kun hundinuu waan Nabi Muhammad je'e takka itti ajaje jala seena. Hadiisni kun waan namni dalagu tan shari'aa keessa hin jirre deebisu'uuf ragaa jaba. Tanaaf jecha hadiisa kana baratu'uu fi barsiisu'uu fi facaasulleen akkaan barbaadama. Yaa afaan Oromoo wannin si dhaammadhu, yoonan du'ee dabree takkana yaadadhu.